ٻیا او ہے جیڑھا آہدے کیہی نماز تے کیہاں سجدہ تے کیہاں قیام تے کیہاں رکوع۔ او سمجھو نماز دا انکاری ہے۔ تے جئیں فرض دا انکار کیتے، او کافر، کراڑ، غیر مسلم، نہ اوندا نکاح بچا، نہ ایمان بچا، نہ اسلام بچا، نہ کیتی ہوئی پراݨی نیکی دا سامان بچا۔ مثلاً ہک بندہ ہے، او روزہ رکھیندا نہیں، لیکن منیندا ہے یار چیز چنڳی ہے، مسلمان ہے۔ جو وی نیکی تھوڑی بہتی کریسی، او سامان ہی قبول ہے۔ ٻیا او ہے میاں کیہاں ڈھڈ کوں ڳنڈھی ݙیوݨیاں، کیہاں اساں اڄ ول بکھ مرݨا۔ کھادی او، پیتی او، حیدر حیدر کیتی او، کیا ضرورت ہے مطلب اے سارے وار بکھ مرݨ دی؟ اے سمجھو ایں رمضان کوں انکار وچ رد کیتے، ایں روزے کوں منے ہی کائنی۔ تے جیڑھا کہیں فرض کوں نہ منے نا، او کافر ہوندے۔ فرض سمجھ آئے، جیکوں انکار کرے بندہ تاں کافر بݨدے۔ اگر چپ چاپ رہوے، منیندا ہے پر عمل نہ کرے، تاں فاسق تے فاجر رہندے۔ لہذا اے روزے رمضان دے فرض ہن، ایندا انکار کتھائیں نہ کرے، کیونکہ ایندا ذکر قرآن اچ ہے، حضور دے دین اچ ہے۔ ول قرآن آہدے، کما کتب علی الذین من قبلکم، ایہ روزے فرض ہن انہاں لوکاں تے جیڑھے تہاݙے توں پہلے گزر ڳئے۔ مطلب اے روزے چلدے آندن، فقط ساݙے اتے فرض نہیں، اے فرض پہلے قوماں تے وی ہا۔ لیکن ہنائیں دے روزے تے ساݙے روزے وچ فرق کیا ہے؟ حدیث آہدی ہے، فصل ما بین صیامنا و صیام اہل الکتاب اکلۃ السحر۔ نبی صاحب فرمائے، ساݙے روزے تے پہلے والے لوگیں دے روزے وچ فرق جیڑھا ہے، او سحری دا ٹکر ہے۔ مطلب اے ہے کہ حیث حرم علیہم الاکل والشرب بعد النوم، جتنا پہلے ایمان والے گزرے، روزے او وی رکھیندے ہن، پر ہنائیں واسطے سحری کائنا ہوندی۔ انہیں واسطے وݙے ویلے دا ٹکر کھاوݨا حرام ہوندا، انہاں واسطے وݙے ویلے پاݨی پیوݨ وی حرام ہوندا۔ او جاڳن وی ہا، اٹھی وی ٻہوے نا، انہاں کوں کھاوݨ دی اجازت نہ ہئی۔ لیکن حضور فرمائے، میں نبی دی امت بھاویں ستی ہوئی وی ہوسی، جگوایا ویسی، روزے دار ہو، اللہ رسول دے پیار ہو، جنت دے حقدار ہو، اٹھو تے روزہ رکھو۔ اے جیڑھی سحری ہے تے سحری واسطے دعوت ہے نا، ایہا چیز جیڑھی ساݙے کولوں ہے، اے پہلے امتیں کولوں کائنا ہے۔ یا ہیں ڳالھ کوں ایں سمجھو کہ پہلے جتنا لوگ روزے رکھیندے ہن، مغرب کوں جیں ویلے او روزہ ودھیندے ہن، کل والے روزے دی تیاری اتھوں کریندے ہن۔ وݙے ویلے ولا انہاں کوں اٹھݨ تے کھاوݨ دی اجازت کائنا ہوندی ہے۔ لیکن ساݙے نبی دی امت اتے خدا دا ایݙا کرم ہے، افطاری انج ہے، سحری انج ہے۔ مغرب توں بعد دا ٹکر کھاوݨ دی اجازت انج ہے، ساری رات کھاندے رہو انج ہے، وݙے ویلے کھاوݨ دی اجازت ولا انج ہے۔ ہݨ اڄݨ وی کوئی بندہ پریشان ہووے، کماݨا تھی ٻاہوے، تاں سمجھو رب دے فرمان دی قدر نہیں کیتی، بندہ بے قدرا نکلدے۔ 50 نمازاں جو ہن، تاں 45 رب معاف کر چھوڑے، باقی پنج رہ ڳئے۔ اڄݨ ہی گھٹاوݨ دا روح ہے۔ مذاق نہیں ہے، بندہ سوچے نا یار۔ 45 نمازاں جو خدا معاف کیتے، فقط پنج ݙتے نے، اڄݨ تیݙی تک نہیں پئی۔ اڄݨ ہیں کوں ودا مطلب گھٹیندے، ہیں کوں گھٹ ودا کریندے۔ ذرا سوچ توں، جیڑھا معاف تھیوݨ جا ہن، خدا کر چھوڑے۔ ہݨ انہاں کوں مزید گھٹا نہ، اپݨے آپ کوں سیٹ کر، حاضری پوری ادا کر پئے۔ اے ڳالھ سمجھا کہ روزے فرض ہن، نال ساکوں سحری وی مل ڳئی ہے۔ نال ساکوں سحری افطاری ہک عظیم نعمت ہے۔ اور حدیث ہے کہ تسحروا، روح نہ ہی ہووے نا، ولا ہی سحری کر چھوڑو۔ وݙے ویلے دی دعوت کوں کھناؤ نہ۔ بھاویں جیویں بندہ چاہندا ہے یار حالی تک ضرورت کوئی نہیں، لیکن حضور فرمیندن کہ سحری کر اور جتنا کھا سڳدے وݙے ویلے ٹکر کھا۔ نہ بد ہاضمہ، نہ کھٹے ݙکار، نہ ابھس آئی، نہ معدے دی تیزابیت، نہ معدے دی خرابی، کہ سحری حضور فرمائے تہاݙے واسطے برکت خدا ہے۔ سحری وݙے ویلے دا ٹکر ساݙے واسطے برکت ہے، رب دی رحمت ہے۔ اپݨے دے علاوہ رمضان دے، علاوہ رمضان دے بندہ ڈھیر کھاوے، ڈھیر روٹی کھا پاوے، تے بندہ ماندا تھیا رہندے، ابھس ہی لڳی رہندی ہے، کھٹے ݙکار آندن اور روٹی ہضم نہیں تھیندی۔ لیکن سحری دے اندر جتنا وی بندہ روٹی رڄ کے کھاوے، او معدہ وی ٹھیک رہندے، طبیعت وی فٹ رہندی ہے، اور کھٹے ݙکار وی نہیں آندے، تے معدہ اور انسان دا اندر وی خراب نہیں تھیندا۔ کیوں؟ اے سحری برکت جو ہے، تاں او برکت دا بہارا ہے کہ رب انسان کوں صحت وی ݙیندے، ثواب وی عطا فرماندے۔ سبحان اللہ۔ اور ٻئی ڳالھ میں عرض کرݨا چاہنا، سحری کرائیندے ہوئے ہک مسئلہ ہݨ پہلا، جو کہ میں کجھ نہ کجھ مسئلے وی عرض کرن، آپ احباب اگرچہ تھوڑے ہو تعداد دے اندر، لیکن ان مسئلے کوں آپ صحیح معنی سمجھو چا، ولا اپݨے دوستاں کوں، رشتہ داراں کوں یہ مسائل ݙسائے، تاکہ رمضان المبارک دے مسئلے صحیح معنی مسلمان کوں یاد جو ہوون تے عمل کر سکے۔